شالوم شالوم قدسان كمي اللهم كل شالوم زبير مسكن ويتاي بارخ اسخاتكم منكم رحان كتلو بعد ملو تسفئ إنك زبير مسكن عجزي انت يقبل متى مسيلكم ويتاي بارخ أبزي حماق زمن نزسي أبزي حماق زورو يلو زمن سي زبير بقى قبل الناس كن يصلي حواتي هاجر فلالينا دي كنا حنصلي سلا تግራይ ይሁን ስለ ኢትዮጵያ ይሁን ስለ ኤርትራ ምክንያቱ ሓንቲ ኩናት እንድሕር ተወሊ ዓሲ ንኹሉ ሰብ ይህፀልዎ ኣፍሪቃ ብሙሉ ይፅሉ ማለት እዩ ስለዚ ሶሪ ያሬታ ጎራራይ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ብጸሎት አቅም እግዚአብሔር ክንቀርብ ምሕረት ክገብረልና ሓንቲ ደም እኳ ከይፈስስ ናይ ትግራይ ይሁን ናይ አዲስ አበባ ይሁን ናይ ኤርትራ ይሁን ናይ ኩሉ ኮታ ሓደ ሰብ ዝጠፍቕ ይህልወና ብርኻት ሕዋት ኣብ ጸሎት ንቕረብ ይኽብለኩም ደለ بنسحة أنا بأملاخ نملس بجاهم حواتي بسان كن إحنا دايما ملاسنا يزغلو زور زلو إنبارك زيادة أدو فرادي بروخات يزغلو هجون دهندو زلو ساتو ما يكون أتو منفسي بك لازم منفس كهاد نحر كوينة دماني نحنا بمحرة أملاخ أبكرنا أملاخ نغرب زي أخبلي لياتي ناك زي بستمسكن يكون مزاج أبجو ديكونا خنا أبجو كمزي يخون ديكونا خنبل أقرم እግዚአብሔር መስዋዕት ንኽፈል ብርኻት ሕዋት ንጸሊ ህዝቢ ትግራይ ክጠፋእ እንደሊ ህዝቢ ኤርትራ ክጠፋእ እንደሊ ህዝቢ አዲስ አበባ ኢትዮጵያ ክጠፋእ እንደሊ ወላ ሓደ ሰብ ክንጠፍእ ድሌትና ኣይኮነን ማለት እዩ እግዚአብሔር እውን ድሌት ይኮነን እንድሕር ዳምሳ ኣምላክ ክንሰምር ኮይና እግዚአብሔር ናይ ማንም ሰብ ጥፋት አይደለም ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣሕዋተይ بصمعت بقى እግዚአብሔር ردአና አዳውና ነልዕላለና ነባኻ ሓደ እኳ ከይጠፍእ ኢልናስ ንጸሊ ብሩኻት ሕዋተይ ብሩኻት ኣብዘለና ያ ብሩኻት ሕዋተይ በቃ እግዚአብሔር ዝተመስገነ ኣነ እንዴ ከም ሎሚ ተሰማዓንን ማለት እዩ ናይ ማንም ጥፋት በቃ ትሪኢዶ ተስተውዕሉ ኣብዚ ሚድያ ከምዚ ዓይነት ወረ ንሕረኺቦም ከመይ ዓይነት እዮም በቃ ኣቀናቢሮም ዘቕርብዎ ከምኡ ክኸውን ኣይግባእኒ ክንጽልይ ዘለና ብሩኻት تبارك حواتي بفقر أملاك ما حتصلكم الله أبقرني እግዚአብሔር قريبكم كتصليو كام نفسي جميرة مالتي እግዚአብሔር بمحرات خطمتنا ني ولا حدا دم كيف أسس بك يا أكل حج እግዚአብሔር محرات يدبرنا بروخات نهاجرنا الدو نبلا نحنا هنا تم تقرروها أنا هاجركم دو تقولوا لا سخونهم كمون إثيوبيا وين أديس أبابا بتصالات دو بالو أبقرني እግዚአብሔር بك إذا دهن الدولة تصدق بالمعتاد بجاكم بروخات حواتي